اسلام عليڪم ناظرين تي خبر شامل ڪندا هلون ميهڙ کان رپورٽر رياض سومرو سنڌ جي سينيئر قومپرست اڳواڻ سڄي زندگي سنڌ جي حقن لاء جدوجهد ڪندڙ ڪامريڊ محرم بروهي جي ياد ۾ ٻيٽو باء پاس سنڌ جي ثقافت ملهه ملاکڙو شهري اتحاد Mehar chairman P T I ضلعي اڳواڻ ميهڙ شهر ۾ جدوجهد جي علامت بڻيل نياز علي خان ٻرڙو مهمان خاص شرڪت ڪئي. ملهه ملاکڙي ۾ پي ٽي آء اڳواڻ ۽ چونڊيل ڪائونسلر محمد اسماعيل بروهي، محمد ايوب کوسو، محمد هاشم ٻرڙو، فقير وزير علي عطار، سيٺ ظفر علي عطار، حاجي محرم سولنگي، اناج منڊي يونين اڳواڻ سيٺ عالمگير ٿهيم، سيٺ اظهر گانگهرو، مير شڪيل عطار، مير عمران تيمور، مير رياض سومرو، شفيق شريف، نادر چانڊيو، يحيٰ چانڊيو، عبدالغني ٻرڙو، غلام مصطفيٰ ٻرڙو ۽ ٻين شرڪت ڪئي، جڏهن ته ملاکڙا ايسوسيئيشن پاران بهترين ملاکڙو ڪرائڻ تي چونڊيل ڪائونسلر وڏيري اسماعيل بروهي کي بوسڪي جو پٽڪو پارايو. ملهه ملاکڙي ۾ آيل مهمانن کي رئيس رمضان علي بروهي سنڌ جي ثقافت ٽوپيون ۽ اجرڪ پارايا شڪريو ادا ڪيو.